یار محمد جائیے کیڑے پاسے، دل نہیں لگدا یار محمد جائیے کیڑے پاسے۔ اللہ ہو، اللہ ہو۔ جی ماڑے دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان اچ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں ضلع راولپنڈی، تحصیل کلر سیداں اور اس نا گاؤں جڑا ہے او سموٹ۔ چوہدری محسن ہوراں نے گراں اساں آئے ہوئے ہاں، انہاں نے مقبرے اس ویلے میں موجود ہاں۔ تے چوہدری محسن فاروق جڑے سن، او والی بال نی دنیا نے بے تاج بادشاہ سن۔ تے اج تساں کی چیک کراساں اس نے مقبرے نا ڈرون ویو اور انہاں نے گھر نا، گاؤں نا اور انہاں نے شہر نا جا پورے نا اساں کور کرنے نی کوشش کیتی ہے ڈرون فوٹیج کی۔ ہن پتہ نہیں اساں کتنی کور کیتی ہے، اساں اس نا پتہ نہیں سی ہے کہ کتنا علاقہ ہے سموٹ نا تے کیا سی ہے۔ تے جلنے آں تساں کی چیک کرانے اس نا ڈرون ویو۔ ٹر گئے یار محبتاں والے، لے کے نال ہی ہاسے۔ دل نہیں لگدا یار محمد جائیے کیڑے پاسے، دل نہیں لگدا یار محمد جائیے کیڑے پاسے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ اچیاں لمیاں لال کھجوراں، اچیاں لمیاں، اچیاں لمیاں، اچیاں لمیاں لال کھجوراں، پتر جنہاں دے ساوے، جس دم نال پریت سانوں، او دم نظر نہ آوے۔ جس دم نال پریت سانوں، او دم نظر نہ آوے۔ لمبی رات جدائی والی گزرے 100 وریاں دی، لمبی رات جدائی والی گزرے 100 وریاں دی۔ کون لے آوے خبر محمد سجنا دور گیاں دی، کون لے آوے خبر محمد سجنا دور گیاں دی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔